انجمن تہذیب بیان، یہ گل قدح قرآن و سنن، تحریر و خطابت کا مرکز، یہ علم و بصیرت کا مخزن، زمزم کا ابلتا یہ چشمہ، ہے گنگ و جمن کی یہ محفل، زمزم کا ابلتا یہ چشمہ، اے گنگ و جمن کی یہ محفل، مہتاب و کواکب شمس و شفق شمشاد و سمن کی یہ محفل، مہتاب و کواکب شمس و شفق شمشاد و سمن کی یہ محفل، صدا کا شیش محل، یہ صوت و صدا کا شیش محل، ہے شعر و سخن کی یہ محفل، انجمن تہذیب بیان، یہ گل قدح قرآن و سنن، تحذیر و خطابت کا مرکز، یہ علم و بصیرت کا مخزن، تہذیب و ثقافت کا محور، یہ دانش و دین کا گہوارہ، تہذیب و ثقافت کا محور، یہ دانش و دین کا گہوارہ، ادراک کا آئینہ خانہ، یہ فکر مبین کا گہوارہ، ادراک کا اگلوں کی روایت سے روشن، ایمان و یقین کا گہوارہ، انجمن تہذیب بیان، یہ گل قدح قرآن و سنن، تحریر و خطابت کا مرکز، یہ علم و بصیرت کا مخزن، اس خاک کا ایک ایک ذرہ ہے صد رشک نجوم و شمس و قمر، اس خاک کا ایک ایک ذرہ ہے صد رشک نجوم و شمس و قمر، اس عرض ہنر سے چھلکے گا عرفان و ہدایت کا ساگر، اس عرض ہنر سے چھلکے گا عرفان و ہدایت کا ساگر، اٹھیں گے یہاں کی مٹی سے، اٹھیں گے یہاں کی مٹی سے، کردار و عمل کے پیغمبر، انجمن تہذیب بیان، یہ گل قدح قرآن و سنن، تحریر و خطابت کا مرکز، یہ علم و بصیرت کا مخزن، اس دنیا کے ہر گوشے میں ہم سورج چاند اگائیں گے، اس دنیا کے ہر گوشے میں ہم سورج چاند اگائیں گے، اریا کریا بستی بستی ہم علم کے پھول کھلائیں گے، اریا کریا بستی بستی ہم علم کے پھول کھلائیں گے، فردوس نظر گلزار عدن، فردوس نظر گلزار عدن، ہم اس دھرتی کو بنائیں گے، انجمن تہذیب بیان، یہ گل قدح قرآن و سنن، تحریر و خطابت کا مرکز، یہ علم و بصیرت کا مخزن، توفیق ہمیں یا رب ہو عطا، ہم دین و شریعت عام کریں، توفیق ہمیں یا رب ہو عطا، ہم دین و شریعت عام کریں، فرمان رسالت عام کریں، قرآن کی تلاوت عام کریں، فرمان رسالت
تلاوت عام کریں، پھیلائے جہاں میں علم و ہنر، پھیلائے جہاں میں علم و ہنر، اخلاص مروت عام کریں، انجمن تہذیب بیان گلقدہ قرآن و سنن، تحریر و خطابت کا مرکز، یہ علم و بصیرت کا مخزن، یہ انجمن تہذیب بیان یہ گلقدہ قرآن و سنن، تحریر و خطابت کا مرکز، یہ علم و بصیرت کا مخزن۔